محمد وارث کان ملوڪ اوڏ سومار اوڏ ۾ دوستن جي فرمائش. چئين ٻروچ جن بچل تني پاڻ ۾ صلاح ڪئي. آکيس ڀلي ڳالهه ته ٻڌ. هر هڪ بادشاهه جو ڪواندا بادشاهي ته سڀ ڪو اپڻي قانون هليندا. سڀ ڪو اپڻي قانون ڪڍيندا. هي آپ ڪو اپڻي قانون نه ٿيندي قوم تڏهن ڪيڏي نه. ادا حڪم ته سارا اب ڦرائون ٻڌي اها ڪا ڳالهه ڪانهي جڏهن حڪم ڪري سو. سي وٺي ايڏي پاڻ ۾ اها ڪئي تنظيم. تنهن ڪي ته اچي قوم جا ماڻهو ٻروچ گڏيا ڪيس قانون آپ اپڻا به ڪڍ سگهندي سي قوم ئي لهي اپڻي. ادا هڻي حڪم ڪرو جيڪو ڳالهه جيئن هوئي تيئن ڪرو. ته انهي ۾ چڱو ماڻهو تنهن اڳيان ڳالهه ٻڌو. آپ ٻئي قانون وڏي ڪو پڇندي ئي ڪونهي. اي هلڪا قانون به ڪڍ ڇڙندي جيئن جا پڄ ته سگهون. اڳ ڪهڙا ڪڍون ڪي ڪهڙا ٻيا ڪونهي. سالي ڪو اونهارا ڪريندي اونهاري ڪو سالا پئي ڪريندي. آکيس يار اهو ائين ڪيئن ٿي سي؟ هائو مين ته ڪر ڏيون ته سانو ميڏي آرڊر تي هليا ويا. ابا ٺاٺ سيارو جيڏي مهل آيو نهري جو مهينو اهڙو هجي جي توپان منهنجا ڌڻي. هني وڏا کڻي پيها ٺاهيا. وڏا پيها کڻي ٺاهي ڄاڙي پي لڳي ملڪ ۾ مڙسن جي. اڳ سالي اونهارا ائين ڪرينديون. هڻي هاڻي هن کي ڇا جا گوڏا ٻڌيان پائين خميسان پيان جا مٿي او پيهان تي چڙهه وڃي سمهرائي. هاڻي پيهن تي ستا پيا آهن ڄاڙي نه گڏ ٿئي. اڳ ته ڪوپ نه لهي. قانون ميڏا کڙايل. اي سالي اونهارا ڪي وڏ. ڪي چچا ساڏي ڄاڙي نئين ڪڍ ٿي ته ڪوسيالي اونهارا واجا ڪتئي. اڙي وقت the گهڙي اي گذر ويسي هلي. هاڻي سياري جي رات جا 14 پهر. عرض ڪيو ڀا اوت رات ئي گذر ويندي اي جلدي اونهاري the. ڪي ڀا اي سالي ڪو اونهارا ڪيون ڪتائي سي. ابا سي.